പുറത്തിറങ്ങാലും തള്ള വിളിച്ച്. എന്ത് ചെയ്യാനാ? പുറത്തിറങ്ങാലും വിളിച്ചു. വിളിക്കുന്നു. അയ്യോ محمد انا قلت لك صلي في البيت وتروح المسجد تكلمني. മാമ അന ഗരീബ് ബൈത്ത് അല്ല ഗരീബ് മസ്ജിദ്. قريب مسجد متى تصلي وتيجي صلاة المسجد تطول هنا في البيت بسرعة ونمشي. ايوه سلام بعدين انا يجي. متى صلاة لسه عدوب واذان متى يصلي المسجد؟ ماما في البيت وبعدين يروح ثاني مرة لا تروح الا تقول يا امي انا ابغى اروح. ماما انا قريب مسجد سلام بعدين انا يجي. لا صلاة المسجد تطول مو زي البيت بسرعة قوامين لا في المسجد تطول. അള്ളാൻ പേടിയില്ല നമുക്ക്? എനിക്ക് അള്ളാൻ പേടിയില്ലേ? ليش الله يعني؟ എനിക്ക് അള്ളാൻ പേടിയില്ലേ? എന്തേ നീ പറയുന്നത്? നിസ്കരിക്കണ്ടെന്നാ പറയുന്നത്? اسمع يا محمد انا ما قلت لك لا تصلي بس تقول يا امي انا ابغى اروح. اذا انا في مشوار اقول لك صلي في البيت، ما في مشوار اقول لك روح المسجد. انا دحين في مشوار ابغى اصلي واخذ على طول. متى اخليك صراحة المسجد؟ മോളെ എനിക്ക് ഏറ്റവും വലുത് എന്റെ ഓട്ട് പോലെ, എന്റെ ഓട്ടം പോലെ എനിക്ക് ഏറ്റവും വലുത്. ഓ മോളെ ഞാനൊരു കാര്യം ചോദിക്കട്ടെ, ഞാൻ നിസ്കരിച്ചിട്ട് വന്നാ മതിയോ? അന സലാ ബൈദന ഇജി. അയ്യോ تصلي بسرعة وتيجي والله العظيم لا اقسم عليك بعدين اليوم هذا ما اديك فلوسه. മാമ انا يجي انا كلم ماما قول انا بروح المسجد يا ماما. كله اقول لك اذا تروح ولا لا. كل انا صلاة ما في. انا يجي انا صلاة ما في. كله على الله شوف على الله شوف. انا ما قلت لك لا تصلي في البيت. കബർ انت കബർ കിടക്കേണ്ടി എനിക്ക് ഓർമ്മ വേണോ? ഇൻഷാ അല്ലാഹ് انا يجي ما في مشكلة. انا صلاة كله على الله. انا يجي ماما غرفة كله مشكلة الصلاة مشكلة غرفة. ايوه اصلا ما وديتني مشوار رحت انا قبل العشاء قلت لك هيا روح يا محمد صلي. انا ما اقول لك لا تصلي هذا صلاة لله انا عارفة، لكن انت لما تبغى تروح تصلي كلم ماما. كان انا خرجت قبل العشاء وديتني وبعدين رحت انت صليت. انت ما تسوي كلام تروح بس خلاص. ما انا ما ادري انا حسيبك في الغرفة. ليه ما تسوي كلام تقول يا ماما انا ابغى اروح المسجد؟ كان انا خرجت اول مرة وديتني بيت ام عمار بعدين انت روح مسجد. طيب يا ان شاء الله انا يجي انا باب فك الباب انا يجي.